دعا برائے حجت خدا۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، یا رب محمد وآل محمد وعجل فرجہم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مالک اللہ، ایں مجلس عزا کوں منظور تے مقبول فرما۔ حجت خدا دا جلد ظہور فرما۔ علی ولی اللہ پڑھݨ آلیں دی محافظت فرما۔ بیماراں نوں صحت کاملہ عطا فرما۔ بے گناہ قیدیاں دی قید توں رہائی فرما۔ ضیغم عباس خان دے، میثم خان دے خرچ اخراجات، نوکری قبول فرما۔ بھراواں دے جوڑ سلامت رکھ۔ محمد و آل محمد دا واسطہ ای، جتنی نیک حاجات لے کے آئن شریعت دے مطابق انہاں دے پورے فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو چا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ مجلس حسین پاک نوں سمجھݨا بہت بڑا ضروری ہے۔ مجلس اچ زیادہ ٻولݨا ضروری نہیں ہوندا۔ مجلس دے مقام کوں، درجے کوں سمجھݨا بہت بڑا مشکل ہے۔ مجلس ہے کیا؟ مجلس آہدے کیکوں ہن؟ ایں ذکر سݨݨ نال فائدہ کتنا ملدا ہے؟ پہلے بندے توں لے کے آخری عزادار تک۔ میرا اس مومن دی جتی نوں سلام ہے جیندا 12واں امام ہے۔ 12ویں دی کوشش کیتی کرو، کثرت نال یاد کیتا کرو۔ جئیں محشر دی گرمی اچ تہاݙا وارث بݨنا ہے، جئیں فسق و فجور ختم کرنا ہے، بدمعاشی، غنڈہ گردی، 12ویں ختم کرنی ہے۔ امام دے متعلق جیڑھا دعا منگدا ہے 12ویں دی ہر روز، مولا قبر تے ونڄ کے مومن نوں اٹھا کے فرمیسن، آ میری فوج اچ شامل ہو جا۔ تو جتھے علی علیہ الصلوۃ والسلام دے فضائل پڑھے ونڄن، اتھے حجت العصر دا تعارف کراؤ۔ بھائی، اے حجت العصر کون ہے؟ ایندے آوݨ نال فائدہ کتنا ہے؟ اس فسق فجور نوں ختم کیویں کرݨا ہے؟ تہاݙی سوہݨی چپ دی قسم۔ اڄ کل بندے خیر ٻولیندے بڑے مشکل نال ہن۔ میرا گنا بڑا ہے، میری منجی بڑی ہے، میں لینڈ لارڈ بڑا واں، میری کوٹھی بڑی ہے۔ مطلب اے وی امام حسین دے اتے سٹی کھڑے۔ خیر، میکوں کوئی لوڑ نہیں، تساں ٻولو وی مہربانی، نہ ٻولو وی مہربانی، لیکن اتنا ضرور آکھساں، جیڑھا بندہ ذکر علی اچ ٻولدا ہے، او ماں دی شرافت دی گواہی ݙیندا ہے۔ اتھاں نہ تیری لینڈ لارڈی چلدی ہے، نہ تیرے مربعے کم ݙیندن، صرف مولا دی عقیدت کم ݙیسی۔ عملوں کا دار و مدار نیت پر ہے۔ نیت تے دار و مدار ہے۔ تہاݙی سوہݨی توجہ دی قسم، فارس دا وسدا ہے، ناں سلیمان ہے، بتول دے ویڑھے وچ ݙاڑھی نال ٻہاری کردا ہے۔ محمد آہدے، توں ساݙی اہل بیت وچ ہے۔ ٹھیک ہے۔ تو میں گزارش کیتی ہے، جیندے پچھوں چار نبی نماز پڑھن، اونکوں قائم حجت آہدن۔ سݨدے ٻیٹھے ہو؟ آہدن جݨے سیالاں دا شہر بڑا سخت ہے، ٻولدے نہیں۔ میݙے کاغذات تے ٹھیک ہے، تساں سوہݨا ہی ٻولدے پئے ہو، اس توں ہور کے چاہیدا ہے؟ خان صاحب شفاف تھݙا وچھائے تے شفاف مومن ٻیٹھن تے پڑھݨ والے وی اچھے ہن۔ اس دور دا چڑھدا سورج سید ناظم حسین شاہ صاحب، ساجد حسین شاہ صاحب قبلہ، اے تہاݙے وطن دا ہے، او کوٹ ادو دا ہے۔ مولا دے اس دور دے بہت بڑے ذاکر تے جیندی مجلس ہے، او وی چار صوبیاں دا ذاکر ہے۔ تے اے تھوڑا اعزاز ہے بھائی، حسین دا ذاکر سݙاوݨا وی بہت بڑا اعزاز ہے۔ او تساں عزادار بݨ ونڄو تو تھائیں وی فخر کیتا کرو جو اساں حسین دے عزادار ہیں۔ جیندے پچھوں چار نبی نماز پڑھن، اوکوں قائم حجت آہدن۔ ہیں؟ ہکو ملنگ واہ واہ کریندے۔ ہیں؟ قبر سوکھا ہوسیں۔ علی مولا دے ذکر اچ ہݨی خوشی نال ٻولیا کر، متھے تے تریٹھی نہ پائی کر۔ تریٹھی پاوݨ آلا جیڑھا علی نال سوئی دے دڳ جتلا دشمنی رکھیندے، او حرام زادہ ہے، او جہنمی ہے، اوندے تے جہنم دی واجب ہے۔ اگر سوئی دے دڳ جتلا علی تے علی دی ولادت نال پیار کرے، اللہ دے 10 نسلاں تے جنت واجب ہے۔ کئی بندے ایں واسطے داد نہیں ݙیندے۔ کئی بندے ایں واسطے نہیں داد ݙیندے جو میں چار کتاباں پڑھی ٻیٹھاں۔ اصول کافی، شرح لمعہ۔ اصول کافی، شرح لمعہ دی علی دے سامݨے کوئی حیثیت نہیں۔ عقیدہ ہی کم آسی، جیندے تہاݙے وچ طاقت ہے تے بندہ کھڑا ہو جائے۔ پہلی رات مرݨ آلے دا قبر وچ علی دے متعلق عقیدہ پچھا ویسی، نماز نہ پچھسن۔ نماز، روزہ، حج قیامت آلے ݙیہاڑے۔ پہلی پوڑی تے تیݙا عقیدہ غلط ہویا تے پھر اڳاں کیویں چلسے؟ علی دی ولایت سیالاں لیو اتنا ضروری ہے۔ جھوٹے تے خدا دی لعنت ہے، جیڑھا منبر تے جھوٹ مارے اوندا پیو کوئی نہیں۔ علی دی ولایت اتنا لازمی ضروری ہے، نہ علی دی اماں نوں معافی ہے، نہ علی دے ابے نوں معافی ہے۔ ٹھرے کرو مولا علی دے ذکر اچ۔ خوش تھئے کرو۔ میں تاں آپ حدیث پڑھی کھڑا، کوئی قسم نہیں تیݙے سامݨے۔ نبی فرمایا، یا علی، جیڑھا تیݙے ذکر اچ ہک دفعہ مسکراوے، اللہ زندگی دے گناہ معاف کر ݙیندا ہے۔ تے پھر اس توں ہور تہانوں کی چاہیدا ہے؟ جݙاں 12ویں دے چہرے تے دید پئی ہے نا خضر نبی دی۔ خضر نبی ڄاݨدے ہو؟ ایویں جلدی نال اکھیں تے ہتھ چا ݙتا ہے، اکھاں بند کر لیاں۔ کول ٻیٹھا ہئی عیسیٰ نبی۔ اے جملہ اگر سیالاں دے عزادار سمجھ ڳئے تو بڑی بات ہے۔ عیسیٰ آکھے، خضر اکھیں بھال، میں مریم دا پتر تیرے نال ڳل کرݨا چاہنداں۔ آہدے، میں اکھیں کیویں کھولاں جنہاں اکھاں وچ بتول دے پتر دی تصویر بݨ ڳئی ہووے۔ شالا پتر تہاݙے جیون، تہاݙا نسلاں آباد رہن۔ اے شہر نگری امام کوٹ تا قیامت آباد و شاد رہے۔ کیویں کھولاں جنہاں اکھاں اچ بتول دے پتر دی مکمل تصویر بݨ ڳئی ہووے۔ 10 درجیں آلے سلیمان ہک ڄہاڑے تہاݙے پیر علی کول پچھے، ہیں مولا، جݙاں تہاݙا مہدی پتر آسی تے جنہاں ݙٹھا ہویا نہیں، انہاں نوں کے پتہ لڳسی جو مہدی آ ڳئے؟ سیالاں آلیو، مینوں منبر پاک دی قسم، علی مسکرا کے فرمیندن، سلیمان، جݙاں میرا مہدی آسی، ٹردا آسی، تو انج نہ آکھسیں مہدی آ ڳئے، لوگاں نوں آکھسیں، اے تاں علی ابن ابی طالب آ ڳیا ہے، اے تاں کل ایمان آ ڳئے، اے تاں وارث شریعت آ ڳیا ہے، اے تاں نبیاں دا ناصر آ ڳئے۔ پھر جݙاں میرا پتر مہدی منبر تے ٻہسی، لوگ آکھسن محمد آ ڳئے۔ جݙاں تلوار چلیسی، لوگ آکھسن علی آ ڳئے۔ جݙاں صفحہ ولایت تے آسی، لوگ آکھسن مولا حسن آ ڳئے۔ جݙاں سخاوت دی کرسی تے ٻہسی، لوگ آکھسن مولا حسین آ ڳئے۔ جݙاں سجدے وچ حالت رکوع وچ سجدہ ودھیسی، لوگ آکھسن سید الساجدین آ ڳئے۔ جݙاں سخاوت دی کرسی تے ٻہسی، آکھسن لوگ مولا حسین آ ڳئے۔ شاباش۔ جݙاں فقہ تے پیش کریسی، لوگ آکھسن جعفر صادق آ ڳئے۔ جݙاں رکوع دی حالت تے سجدے کوں ودھیندا ویسی، لوگ آکھسن موسیٰ کاظم آ ڳئے۔ جیڑھے میݙے پچھلے بلوچ ٻیٹھے ہو، جیندے رزق کمی ہے، جیکوں بیماری ہے، فالج ہے، کینسر ہے، جھولی اچ دعا رکھے، ایں جملے تے ٻولے، اڳلے سال بیماری ڳئی، رزق ودھسی۔ فرمیندن جݙاں لوکاں وچ رزق تقسیم کریسی، لوگ آکھسن مولا رضا آ ڳیا۔ دوڑدے ٻیٹھے ہو۔ ایہا ڳالھ میں مکمل چا کراں تے ہک جملہ مصائب دا تے یا علی مدد۔ آؤ بسم اللہ۔ یا علی مدد دے قائل ہیوے؟ چار بندے ہتھ چائے۔ یا علی مدد دا جیڑھا قائل نہیں، او جہنمی ہے۔ داد اپݨی جیب وچ رکھ، متاں توں آکڑیا ٻیٹھا ہوویں۔ یا علی مدد دا قائل جیڑھا نہیں، او حرام زادہ ہے۔ چونکہ اللہ محمد نوں آکھے خیبر دے میدان وچ، اے جو نہیں لڑدے، ناد علی پڑھ کے مدینے وچوں خیبر وچ علی سݙ چا۔ اگر بدعت ہائی تے پھر ساݙا کیڑھا جرم ہے؟ اے پہلے پہلے بدعت وت اللہ کیتی ہے، جیں محمد کوں آکھے ناد علی پڑھ کے سݙ خیبر اچ اپݨے بھرا علی کوں۔ یا وت خیبر والا واقعہ غلط قرار ݙے۔ علماء ساݙے کیا آہدن؟ علماء آہدن علی پاک دا چہرہ ݙیکھݨا ختم قرآن دا ثواب، ناں چاوݨا ختم قرآن دا ثواب۔ اگر تہاݙا ہی عقیدہ ایہو ہے، پکا عقیدہ ایہو ہے تہاݙا، تاں تساں جیت ڳئے ہو۔ جیندا چہرہ ݙیکھݨا ختم قرآن دا ثواب ہے، اوہو علی نماز وچ آوے تاں نماز کیویں باطل ہے؟ سݨدے ٻیٹھے ہو؟ فرمایا، جݙاں مسند تقویت تے ٻہسی، لوگ آکھسن مولا تقی آ ڳئے۔ جݙاں مصلیٰ نفاست تے ٻہسی، لوگ آکھسن مولا نقی آ ڳئے۔ جݙاں مسند امامت تے ٻہسی، لوگ آکھسن حسن عسکری آ ڳئے۔ سیالاں دے عزادارو، مولا زندگی کرے، امام فرمیندن، جݙاں 11 مل ویسن، کٹھے تھیسن، پھر میرے مہدی ٻچڑے دی مکمل تصویر بݨ ویسی۔ ایں ذکر نال میݙا بھائی پیار کر۔ کروڑ روپیہ لائی کھڑے امام حسین دے گھر تے۔ لائی کھڑے ہو۔ کیݙا سوہݨا امام کوٹ بݨائے وے۔ بندے اپݨے ٻالاں دے منہ وچوں پیسے کڈھ کے حسین دے گھر تے لیندے۔ نہیں لیندے؟ کئی بندے میں ݙیہدا کھڑاں کاوڑے ٻیٹھن۔ میں کیڑھا محرم پڑھݨا ہے؟ میݙے محرم ہو ڳئے۔ لیکن ڳالھ میں حق دی آکھساں، بھاویں دشمنی ہووے منہ تے آکھساں۔ جیندے اتے کروڑ روپیہ لائی پئے، جیندے گھر واسطے، اوندے پیو نال دشمنی کردے، بھئی علی دا ناں نماز اچ نہ چاؤ تاں مسیت اچ نہ چاؤ تاں نماز باطل ہے۔ علی دے متھے کیویں لڳسیں؟ اچھا بھلا اے مسجد نقل کیندی ہے؟ بس سائیں ختم کرا۔ کعبے دی ہے۔ کعبے دے وچ اگر میثم خان بلوچ علی کوں گھن آئے، آ میرے نال لڑ۔ مدثر شاہ گھن آئے، آ لڑ۔ ساجد شاہ گھن آئے، آ میرے نال لڑ۔ اوئے خدا تینوں صبح و شام ہدایت ݙیوے، کعبے وچ علی کوں لے آوݨ والا او ہے جیندا شریک کوئی نہیں۔ اللہ دا بھلا کوئی شریک ہے؟ میں آہدا رہنداں، علی اللہ نہیں۔ علی کوں اللہ آکھݨ والا کافر ہے، مشرک ہے۔ علی اللہ بھی نہیں تے کہیں مسیت دا ملا بھی نہیں۔ جلال دا دوسرا نام علی ہے۔ اپݨی سوہݨی جان، اپݨا سوہݨا وجود جہنم دی اڳ توں بچاؤ۔ کائنات تے صرف علی کولوں وݙا اگر ہستی ہے تو محمد دی ہے۔ محمد توں بعد علی دا ثانی کوئی نہیں۔ محشر دا جج ہی علی ہے، تے نقصان وی علی دا زیادہ ہوئے۔ نہیں ہویا؟ ایک اچھے ذاکر دی، با عقیدہ ذاکر دی مجلس ہے۔ تے عقیدے والے ذاکر پڑھن۔ میرے بعد چاچے نیاز حسین شاہ دا بیٹا بابا مدثر شاہ صاحب ہی تشریف لے آئے۔ سوکھی آئی ہے بازار اچ علی دی دھی۔ بس میں ہی شاید ہݨ قائل ہاں، ہک آنسو آ ونڄے، تہاݙی ساݙی نجات ہے۔ بلوچیں دا شہر ہے، بلوچ عقیدت مند ہوندن، سید پرست۔ جی۔ بسم اللہ۔ سوکھی آئی ہے بازار اچ۔ ایک ملک خورشید عباس ذاکر گزرے، اللہ درجات بلند کرے، کروٹ کروٹ جنت۔ او آہدا جیڑھا نیزے دی چونج تے آ سوکھا ہا، جیڑھی محمل اچ آئی اوکھی آئی۔ رو نہیں وے پئے۔ ایہو کجھ ہے۔ میں ذاکرین دی منت کیتی ہے، بھائی ساجد دی، ساریں دی۔ جی۔ ہاں، بسم اللہ۔ میری طبیعت ٹھیک نہیں، میں مولا دے ذاکر دا شکریہ ادا کریندا۔ امام حسین وسدا رکھنے۔ کربلا توں لے کے شام تک 48 چوک، 56 ڳلی، ہر ڳلی اچ شالا لیو ایہو کجھ آہدی آئی ہے، مینوں چادر ݙیو، میں عالی آواں۔ کدھائیں ملی ہے چادر؟ میݙے کاغذات ہک جاہ تے ملی ہے، بھرا دے قاتلاں اتار لئی ہے۔ اے جی سخت پڑھدن جی۔ تیکوں تاریخ دے مطالعے دا ہی پتہ کوئی نہیں۔ پھل پڑھو، امام حسین نوں پھل لڳے؟ میرے نال ڳل کر۔ او روایت نہ پڑھ جیڑھی توہین اہل بیت کرے۔ باقی توں نہ چھپا سڳدا، جے اگر چھپیسیں تے شمر دا پیروکار بݨسیں۔ اگر پھل لڳن، پاک زہرا دی دھی دا سر زخمی کیوں آ؟ کہیں ویلے اس دیوار نال، کہیں ویلے اس دیوار نال۔ تو کی ہے یہ؟ کوفے دے دروازے تے آ کھڑی ہے، جݙاں مولا علی علیہ الصلوٰۃ والسلام اپݨی شاہی اچ بلائی آئی۔ علی گھر اپݨے توں لے کے بازار تک قناتاں لوائیاں ہن۔ آپ علی علیہ الصلوٰۃ والسلام مہار نپی ہے۔ فرمایا، یہودیاں دا محلہ ہے، مجوسیاں دا۔ بابا، میں تیری دھی ہاں، پتر نہیں۔ ایݙے عزت دار مجمع پیا پڑھدا۔ علی رو کے فرمیندے، اڄ دھی بݨ کے آئی ہیں، جݙاں ݙوجھی واری آسیں پتر بݨ کے۔ اے ہتھ ہوسن۔ ایویں ماحول ݙٹھس۔ شام آ ڳئی۔ تہاݙی کچھی دی رمز دا ہک مصائب دا جملہ۔ یزید دی گھر والی سردار میثم خان، اڄ دی ݙینہوار دی نوکری سیدہ بی بی تیݙی قبول کرے۔ قبول ہی ہے۔ انشاءاللہ قبول ہے۔ ساجد شاہ جی، تساں سید ہو۔ پیر مدثر شاہ وی سید ہے تے میݙا استاد گھرانہ ہے۔ ہندا بھیڄے کنیز کوں، پیسے نہیں، مہندی لایا۔ میݙا سر سفید ہو ڳئے۔ میں وال کالے کر دیاں۔ کہیں کوں تکلیف ہی جملے تے پہنچے تے میں معافی کھڑا منگدا۔ آہدی ہے، وجہ کیا ہے وال کالے کرݨ دی؟ جی میں سݨی ٻیٹھیاں، دیگر ویلے بازار اچ باغی دیاں بھیڑیاں آوݨن۔ میں اے سݨی ٻیٹھیاں ہن مدینے دیاں۔ میں جیندے کولوں قرآن پڑھے، اوندا گھر ہی مدینے وے۔ میں انہاں دی زیارت ہی کرساں، کوئی تکلیف ہوئی تو دا مسئلہ حل کرساں۔ امام حسین دی قسم ہے، دکاندار کوں پیسے ݙتے نس، مہندی دا پتہ لیس۔ ملنگا پتر جیونی، ایویں پچھاں ہٹی اے، نیزے دی چونج تے حسین قرآن پیا پڑھدا ہے۔ چلو میں تہاݙا جملہ آہداں، لوگ پھل پئے مریندے۔ ایں پھل تے رووݨ آندی تے میں ولا چا پڑھدا۔ اے قریب آ کے آہدی اے، اے جیڑھا قرآن پیا پڑھدا ہے، اینکوں کیوں پئے مریندے ہو؟ اے آہدن اے باغی ہے۔ آہدی اے جیڑھا قرآن پڑھے او باغی ہوندا ہے؟ ایندے تے متھے دا نور پیا ݙسیندا ہے، اے تے نمازی ہے، اے تے حاجی ہے۔ گھر آ ڳئی ہے۔ قرآن سوہݨا پیا پڑھدا حسین۔ ہندا پچھے، مہندی لے آئیں؟ آہدی ہے، تیݙے شوہر دی شاہی غرق تھیوے تے برباد تھیوے۔ میں بازار اچ ہک قاری ویکھ آئیاں، جیندا دھڑ کائنی، سر قرآن پڑھدا ہے، لوگ پتھر پئے مریندے۔ ایہا ہائے وی تیݙی بی بی کوں قبول ہے۔ پاک سیدہ سلام اللہ کوں ایہا تیݙی ہائے قبول ہے۔ سوہݨا پئے روندے ہو۔ نت آہدی آویں جو میݙا مرشد حسین قرآن بڑا سوہݨا پڑھدا ہے۔ آ جیڑھا میں قاری بازار دھر ویکھ آئیاں، او تیݙے پیر حسین کولوں منزل ودھائی ودا ہے۔ آہدی میں نہیں منیندی۔ کائنات ہے میݙے مرشد حسین کولوں کوئی زیادہ سوہݨا قرآن پڑھے۔ آہدی اے بازار اچ کھڑا پڑھدا ہے، برقع پا میݙے نال چل۔ آہدی اے بازار نہ ہاں ویندی۔ جلدی لڳے ونڄ دربار یزید اچ۔ یزید کوں آکھ تیکوں ہندا پئی سݙیندی ہے۔ خان صاحب، اوکھا ہوندے مصائب پڑھݨا۔ اے آہدی اے میں دربار اچ آئی ہاں، میں کیا ݙٹھا ہے؟ چند شریف زادیاں کڑیاں پا کے سامݨے کھڑن، یزید کتا شراب پیا پیندا ہے۔ تھوڑے جئے وقفے توں بعد ہک سپاہی توں پچھس، اے جیڑھیاں سامݨے پردے دار کھڑن، ایہے باغی دیاں بھیݨیں ہن؟ کن نال منہ رلائس، ڳل کیتی اس، یزید آ ڳئے گھر۔ ہندا کیوں سݙائی؟ آہدی اے میں سݨے، او جیڑھا قاری قرآن پیا پڑھدا ہے، جیکوں تائیں مرائے، جیکوں باغی ہلایا ای۔ میکوں کنیز آہدی اے، میݙے مرشد حسین کولوں سوہݨا قرآن پڑھدا ہے۔ میں قاری دا قرآن سݨدی ہاں۔ پیر خدا بخش آئی تے تہاݙے شہر دا ذاکر ہے نا، سلطان الذاکرین، کیݙا مولا اچھا ذاکر تہاکوں ݙتا۔ انشاءاللہ جنتی ہے، درجات ہی بلند ہن تے ہے وی جنتی۔ ذاکر دا مقام تے بڑا ہے، میں تہاݙے متعلق پیا آہداں، جیڑھی اکھ رنی ہے غم شبیر اچ، اوندے تے جہنم دی اڳ حرام ہے۔ شکل بݨائے تے جنت واجب ہے، جنت ہے وی تساں سروں ننگیاں واسطے۔ اے آہدی اے میں بازار قاری دا قرآن سݨدی ہاں۔ اے کتے دا ٻچہ یزید آہدے، اڄ بازار نہ ونڄ۔ ہر بندہ میݙی ڳالھ نہ سمجھیسی۔ اڄ بازار نہ ونڄ، بازار دا ماحول خراب ہے، توں میݙی غیرت ہے۔ آہدی اے وے اللہ برباد کری، میݙا درد ہے، جیڑھی بازار اچ چادراں ودی منگدی ہے۔ مینوں چادر ݙیو، میں علی دی شریف دھی ہاں۔ بھلا ہووے یار، بھلا ہووے یار، میں نوکر ہاں سئیں۔ میݙی توقع توں زیادہ مکاݨ ہو ڳئی ہے۔ میں نوکر خان صاحب۔ ہک فدا حسین جھنڈیر ذاکر گزرے۔ اوندا بند میکوں ݙو کلیاں یاد ہن، آخری میکوں یاد ہی نہیں۔ ہک بند پڑھدا، ٻانھی دے کاݨ لڳیاں قناتاں حریر دیاں، مٹی تے آ کے ٻہہ ڳیاں بھیݨیں شبیر۔ رنے کرو، رنے کرو۔ اے تہاݙے واسطے بہتر ہے جیڑھا غم شبیر تے روندے ہو۔ انتہائی، میں نوکر ہاں سردار، ہتھ نہ جوڑو۔ ٻانھی دے کاݨ لڳیاں قناتاں حریر دیاں، مٹی تے آ کے ٻہہ ڳیاں بھیݨیں شبیر دیاں۔ انتہائی قیمتی جوڑا پایس، سونے دے زیور پہنس، سوہݨے لباس ملبوس تھی کے، چار کنیزاں سڄے، چار کھٻے، ایویں شاہی ٹھاٹھ نال ٹر ڄلیے ہندا۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں، جیڑھے سیال ٻیٹھے ہو، بلوچ ٻیٹھے ہو، سید ٻیٹھے ہو، تہاکوں بی بی the واسطہ ہے، میݙو ݙکھائے۔ دربار دی ویلک وچوں، سوراخ وچوں علی دی دھی ہندا دی آمد ݙٹھی ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں فضہ، دعا منگ شالا عالیہ مر ونڄے۔ جیندے کولوں ہائے نہیں نکلدی، او گناہاں دی معافی منگے۔ کیوں؟ بی بی آہدی، او سامݨے ویکھ، اڄ او میں عالیہ کوں ملݨ پئی آندی ہے، جیڑھی ساݙے برتن دھوندی ہے، جیڑھی سجاد نوں چا کے کھݙیندی ہئی، اڄ او شہزادی ہے۔ میں عالیہ قید ہاں۔ او وطن آلی اے، میں عالیہ بے وطن ہاں۔ مولا سردار میثم خان دی نوکری قبول کرے، اساݙی وی قلیل نوکری بی بی قبول کرے۔ بوہے دے اتے سجاد رت بیٹھا روندے۔ اے جیویں پردے دار شاہ جا ماواں تے بھیݨاں بیٹھن، ایویں اندر بیٹھی ہئی میݙی مرشد ذاتی۔ جتنی بزرگ بیٹھے ہو چٹی ݙاڑھی آلے، میں ہتھ ٻدھی کھڑا۔ مجلس اچ آیا کرو تو باوضو تھی کے۔ تے کوشش کیتی کرو، مسافر شام، اساکوں تیݙے بھرا دے مصائب اچ رووݨ آوے۔ بوہے تے آ کے سجاد رکا ہے۔ اے ہندا رک ڳئی ہے، جتھاں مولا سجاد تہاݙا چوتھا امام بیٹھا۔ آ میݙی شام دی تھکی ہوئی بی بی، میݙے پیارے بھرا دی مجلس پرسہ جھل ونڄ، انہاں دے حق اچ عزاداراں دے دعا ہی کر ونڄ۔ میرا سلام۔ سجاد آہدے جے تھکی نئیں تے وت سلام آکھ۔ ہندا آہدی اے سلام آکھݨ سکھدا ودائیں۔ سجاد آہدا اے تیݙے سلام دی لوڑ نئیں، تیݙے ہتھ وچ او مندری ہے جیڑھی شام غریباں دی رات ظلم نال لہائی ڳئی ہے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ تہاݙا نسلاں آباد ہوون۔ پتر جیونی۔ آہدی اے لہا ݙیواں۔ سجاد آہدے مندری نہ لہا، مندری نال میݙے بابے دی انگل ہئی۔ کوئی خبر ہووے انگل ݙے، میریاں بھیݨاں سکدیاں پئن۔ آہدی اے قیدیاں جݙݨ دی پائی اے مقتول دی رت نئیں لہندی۔ عزت اور مجمع اچ کھڑا پڑھدا، آہدی اے ݙسا رت کیوں جاری ہئی؟ میں قیدی نئیں ݙٹھے جیڑھے رت روون۔ سجاد آہدا اے مینوں غیرت کھا ڳئی اے۔ آہدی اے ݙسا بیماری دا ناں کیا اے؟ سجاد آہدے غیرت۔ آہدی اے کتھوں لڳی ہئی؟ سجاد آہدے بازار۔ حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ آہدا اے کیڑھا بازار؟ آہدا اے ایہا شام، ایں شام نے مینوں رت روایا ہے۔ کئی سارے بزرگ بیٹھن، کئی سارے بھرا بیٹھن۔ جتنی میریاں ماواں سیدزادیاں پتر سمجھ کے معاف کریا ہے۔ ہݨ ہندا ٹری ہے، اتھاں آئی ہے بلوچا، جتھاں بی بی زینب آئی۔ دائی نوں آہدی ہے، سامݨے کرسی رکھ، پتھر دا دل ہئی تاں کنڈ کر ٻہے۔ ہندا کرسی تے ٻیٹھی ہئی، عالیہ مٹی تے ٻیٹھی ہئی۔ ہندا سجاد چا کے عالیہ دے مونڈھے تے رکھا ہے۔ ہکل مار کے آہدی ہے، قیدݨ ݙسا وطن کیڑھا ہئی؟ بی بی آہدی ہے، ہندا میݙا وطن مدینہ ہے۔ آہدی ہے، اللہ واسطے ݙسا محلہ کیڑھا ہے؟ آہدی ہے، محلہ بنو ہاشم ہے۔ آہدی ہے، جیندا محلہ ہاشمی ہے، ݙسا کیڑھے پاسوں گھر ہے؟ آہدی ہے، روضہ رسول دا پچھاواں جو ڈھلدا ہے، میرے گھر اچ آندا ہے۔ اٹھی کھڑی ہے، آہدی ہے، میں کرسی تے نہ ٻہندی۔ اللہ دے ناں تے میݙے چار سوالاں دے جواب ݙے۔ آہدی ہے، پہلا سوال ہے، اللہ واسطے ݙسا، محمد نوں ڄاݨدی ہیں؟ تھک ڳئے۔ آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آہدی ہے، ݙوجھا سوال ہے، مینوں اللہ واسطے ݙسا، علی نوں ڄاݨدی ہیں؟ آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ اے مولا دے ذاکرا، تہاݙے گھر جملہ پیا پڑھنا۔ اس ویلے ہندا کرسی چھوڑ ݙتی ہے۔ آہدی ہے، قیدݨ اتھائیں رک ونڄ، ٻاہروں میں بیمار اٹھائی آواں۔ بی بی آہدی ہے، اٹھا بعد، پہلے میݙے پتر دی کنڈ ویکھ۔ ذرا کنڈ ویکھ، میݙے ٻچڑے نوں شمر مریندا رہ ڳیا ہے۔ پتھر دل دا بلوچ ذمہ دار نہیں۔ اللہ گواہ ہے، چادر لہا کے زمین تے سٹی اس۔ پر یکا ݙینہ میکوں ݙسا، حسین نوں ڄاݨدی ہئی؟ آہدی ہے جݙاں نکھڑی ہاں، 70 قدم دی وتھ ہئی۔ اے معجزے دی مجلس ہے، معجزے دی۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے پتر جیون۔ آہدی ہے ݙسا، حسین نوں ڄاݨدی ہئی؟ آہدی ہے جیویں میں ڄاݨدی ہاں، کوئی نہیں ڄاݨدا، 70 قدم دی وتھ ہئی۔ ہݨ جیڑھے علی ولی اللہ پڑھدے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ تہانوں علی ولی اللہ دا واسطہ ہے۔ غافل تھی کے مجلس اچ نہ ٻہے۔ ہݨ ہندا برقع لہا چھوڑیا ہے۔ آہدی ہے کہیں ݙینہ میرا ہاں لہہ ڳیا ہے۔ اللہ واسطے ݙسا، مدینے آلی زینب نوں ڄاݨدی ہئی؟ بی بی آہدی ہے ہندا سنڄاݨ، میں زینب آں۔ ہندا میݙے بھرا مارے ڳئے۔ ہندا میں قید، بسم اللہ، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ اے مجمع رو نہیں پیا۔ آہدی ہے ہندا میݙے بھرا مارے ڳئے۔ آہدی ہے میں کیویں سمجھاں جو توں عالیہ ہیں؟ او جوانا، ہندا آہدی ہے جے توں زینب نہ ہویو، تینوں بھرے بازار اچ میں قتل کریساں۔ اے تہاݙی کشی دا مصائب ہے جیڑھا میں پڑھدا کھڑا ہاں۔ بی بی زینب آہدی ہے ہندا، جیویں دل آہدئی الوا۔ ٻانھی کوں آہدی ہے ونڄ اوہو قرآن لے آ، اوہو لے آ جیڑھا عالیہ کولوں پڑھدی آئی۔ اڄ قرآن کولوں پچھدی آئی، کیڑھی ہے زینب؟ جالا لیا قرآن سائݨ دا طواف کیتا ہے، ورقے ورقے وچوں آواز ہے، ایہا علی دی دھی آئی، ایہا حسین دی بھیݨ آئی، جیڑھی بھرا مرا کے تیرے شہر آ ڳئی آئی۔